Donc, notre atelier aujourd'hui est sur le traitement des vidéos avec Filmora. Donc, d'abord, la question qui suit une vidéo. Donc, le traitement de vidéo, elle consiste. Je vais sélectionner des séquences d'images, des images, et on va les assembler avec, dans une suite cohérente, ou elle est sous forme d'expression artistique. Je vous laisse ma manière qu'on a une vidéo ici d'images entre elles, en fait. Donc, pour faire ce traitement ou pour faire le montage vidéo, management vidéo, il faut utiliser un éditeur spécialement pour notre atelier. On va utiliser Filmora. Qu'est-ce que Filmora? C'est un éditeur vidéo. Donc, on obtient une cam de l'installation et on va ouvrir le programme. Voilà, on a toujours le choix, soit de lancer un nouveau projet, ou elle d'ouvrir un projet existant, même flash disk ou la manhaja. Ou il y a un tic juste à droite, la liste des projets, les interdim donc, vous trouvez les projets, vous pouvez directement les ouvrir, mais les liens, juste en cliquant. Ou le format. Donc, on lance Filmora en même temps. C'est la timeline. Donc, c'est la zone de prévisualisation. Là, on va voir le timeline pour voir les pistes. Donc, on a des pistes audio, déjà, tu as suivi l'audio, ou des pistes pour les images. Les fonctions d'édition. Là où je trouve l'audio, les titres, les transitions, les effets, etc. Moi, une activité. Donc, allez, je filmera, donc, comme les avant. يخليونا بالحق نحبوا نخدموا في المورا اكثر من اي واحد اخر اديتور واحد دونك اول حاجه il s'agit d'importer les vidéos et les médias donc il faut comprendre les médias هما les vidéos on va ajouter de la musique donc elle est pour importer ça c'est pour les musiques et on va placer sur les pistes شان اخر on peut faire des شان دومين effet 200 ou 45 effet يعني vraiment le choix كبير برشا pour les je peux faire une transition mais aujourd'hui quand je peux ajouter des titres hazri avec je peux ajouter des éléments il y a un message le projet je ne peux le passager donc ils ont un message sous format Filmora WF format hazom je vois qu'est-ce qu'on a un format déjà l'MP4 il y en a le format WMV la VI heavy interactive والا نتحصل كان على ام بي 3 عندي فيديو وحاشي بالام بي 3 نتاعها le logiciel vraiment معناها فيه plusieurs je peux faire du traitement de son donc l'audio يا اما نجيبو من عند كيما قلنا احنا لو بروغرام والا نجيبو من الاكسترن ان فيشي حاضر je glisse في التايم لاين نحطها في التايم لاين هنا ونخدم عليها دي وهنا تشوفوا في الاوديو كيما قبيله فما هذيا شوفوا فما افي سون يعني نجم نلقى دي زيفي نستحقهم فما اكسبلوزيون كلاكسون دو فواتور يعني عنده كيلكو زيفي ما عندوش برشا هو محل هنا في اللي جو بو فير يعني حتى اللوجيسيال هذا يخليني نخدم على سون بيدو يجيني سون لوطا بالكل جو بو لو ديفيزي عندي دو اوبسيون بور ديفيزي الاوديو سوا بار لو بوتون دروا ونختار لا كوموند ديفيزي والا عندي اسهل حاجه انا نشوفها ديما اسهل هو بس نحط بركة تيت دو ليكتور هذايا وين نحب اي بارتي مقسومين هكا افيك ان تري هذيك راهي بارتي وهذه بارتي بارتي هذه انا ما حاجتيش بها ولا نحب نهزها في الوسط ولا غيره هذا اللي قبل شنو فيه شو فيه اني انا جو بو كوبي لو سون جوست افيك لو بوتون دروا دو لا سوري نلقى لوبسيون ديفيزي la commande divisée ou elle je trouve l'icône de ciseau réveillé pour couper et ainsi je peux couper en partie يعني مثلا عندي partie هذه ما نحبش نحطها خاطر فيها تحس donc نجم نقصها ونحيها complètement comme je peux dans une vidéo détacher l'audio انا عندي صوت نتاع الفيديو ما نحبوش نحب نحط غنايه donc نحي الصوت نتاعها tout simplement par bouton droit on va le voir en bas في Filmora Après, je peux changer les propriétés. Yani, en nouri hatta enno le son a des propriétés, le son a un volume, a une hauteur, a une vitesse, a une durée. Ça c'est les propriétés d'un son.
يعني جو بو فير معناها هنا اون بارتي نحكي فيها على لو تريتمون دو سون افيك ديما نوقف في فيلم غام من غير ما نمشي لوداسيتي كيما نقبل كنا نمشيو مع الويتيام اني دونك هنا لي بروبريتي دان سون فو بوفي فوار كو اون ا لو فولو سامبلومون نجم نطلع في الصوت ولا ننقص فيه عندي فوندو الحاجه اللي بالحق ما فماش في فيلم غا انه ما عندوش دي زيفي على الصوت بخلاف لو فوندو احنا نعرفوا ليكو نعرفوا بليزيوغ افي قبل دونك هنا il sera limité par un seul effet اللي هو l'effet fondu هكا اللي الصوت يبدا ضعيف ويقوى كان في لونتري والا في الاخر بالكل يبدا قوي ويضعف نشوفوها زاد عندي لوتور يعني صوت يولي غراف هكا خشين والا ايغو اون ديغي معناها صوت جويد بالكل Et on peut supprimer un bruit اذا احنا سجلنا في بلاصه فيها حس نتاع شارع ولا غيره يحاول ينقص مش بالكدا بالكدا مي كوميم لو ريزولتا ماهوش خايب بالكل وفما ايغاليزور هذايا كون فو كليكي سور بيرسوناليزي هنا نلقاو بلوزيور اوبسيون اون فيت ليغاليزور نستحقو كي احنا نتكلمو مش كي تبدا غنايه تبدا غنايه تبدا حاضره خاطر كي احنا نسجلو صوتنا بالميكرو مع اون فيديو نستحقوا ساعات باش نطيحوا من كيلكو سون باس ونطلعوا من كيلكو سون اخرين طبيعا نجم ما نحكيوش عليها بالكل هذيا جوست اون سو ليميت بار لي اوبسيون لي بروبريتي العاديين لو فوليوم اي لوتور ولا دوري اي لا فيتيس نشوفوهم في اوتر بوتون مش هنا ما نلقاهمش في لي بروبريتي داكور نجم زيد جو بو ميكسي لي اوديو اللي قبل نعرفوها ميكسور هذيك يعني شنو باش يعمل هو هنا في ميكسي يوريك انه عنده صوت مع الفيديو وعندك اوديو انت مسجله مثلا بالميكرو وكان عندك صوت واحد اخر عندك صوت واحد اخر وتحب تحط انيه الصوت الضعيف وانيه الصوت القوي داكور دونك vous pouvez هنا ريغلي لي فوليوم تاع لي سون pour mixer l'audio ainsi c'est le résultat معناها كيفاش يكون سي سي بون والا معناها فو تروفي انو يلفو موديفيي كيفاش نخرج هالميكسور اوديو سي جوست اوسي ان بوتون هنا داكور سيتي جوست اون بريزونطاسيون هنا نحب ان شاء الله تقعد لنا حتى تعطينا اون ايدي كيفاش نجمو نقسمو الخدمه دونك هنا باغ اكزومبل جوست ان اكزرسيس كومون اون بو اجوتي ان لوغو سور لا فيديو يحب يقول انا نحب نزيد هنا تصويره تصويرتي انا تصويرت الكلام اللي خدمت تصويرت اللوجو نتاع ليكيب نتاعهم سي تري تري سامبل زيد جوست نجيب التصويره هاي تشوفوا فيها التصويره نتاع اللوجو نتاع فيلم غا ونحطو فوق الفيديو نتاعي ونصغر فيها بالكل ونحطها هنا يعطيني دوتر بروبريتي باش نشوفوها اللي هي كومبوزيسيون سي بور شوازير لو مود دو فيزيون يعني هو il peut fusionner deux images بخلاف انه يخدم لي زيماج عليهم لي كولور وكل il peut fusionner les images في وسط بعضهم avec des options va les voir d'accord donc هذوما juste les étapes de cliquer sur composition de faire le mode de fusion et choisir اللي نحبها انا اللي برشا كلام يحبوها هذا يحب يحط هنا اللوغو نتاعو يحب يحط تصويرته مش باللازم يحط اون فيديو مي جوست بور دير كو سي سا فيديو باش يحطها من بعد في اليوتيوب باش يبارتاجيها دونك سا غارد حاجه معناها تولي بيرسونيل اي حاجه اخرى اللي هي باهيه واللي انا بيرسونيلمون يعجبني فيها في المورا اني جو بو فيلمي مون ايكران معناتها انتوما توا تنجموا تسجلوا الحصه من غير ما نستحق اني نقعد باغ اكزومبل نستنى مثلا انا حضرت تكوين ولا حضرت غيونيون ولا تفرجت على حاجه وحاسي بك البارتي هذيك تقعد في البيسي نتاعي وكيما احنا توا ديجا او ساعات اون اتون معناها نستنى وقت باش يتحط في الشين اكسيتيرا دونك جو بو جوست افيك فيلمورا فيلمي مون ايكرو داكور كيفاش اون فيت جو فيلم هنا الفوق بالكل عندي في ميديا كي نرجع بالكل الميديا عنا امبورتي وعنا انرجستري في انرجستري عندي هذه اللي انا عملتها في الديابو نتاع الباوربوينت اللي هي انرجستري اكران بي سي شفيها كوم اوبسيون شفيها كوم اوبسيون جو فو مونتر هنا بعد شنو نخدموا بها فيها اني جو شوازي انا هو الاكران اللي نحب نصوره اسكو بلان اكران
وإلا la fenêtre cible, donc نختار له أنهي fenêtre, ولا je personnalise البارتي اللي نحبها تتسجل. إسكو نحب الصوت نتاع اللي قاعد يتكلم يظهر وإلا نحبه من غير صوت؟ إسكو نحب يتسجل صوتي نتكلم ولا ما نحبش؟ Donc je peux fermer الميكرو, je peux fermer les haut-parleurs, ونجم زاد حاجات أخرين هنا في كي نزل على بارامتر هذي, j'ai d'autres options en fait. أني نظهر السوري سو كال فورم. يعني نعمل الصوت نتاع الكليك نتاع السوري, وعندي دي راكورسي. لي راكورسي مهمين برشا باش ما يخليوهاش هذه ديما تظهر لنا. دونك نخدم بالاف 9 باش نحل ونسكر التسجيل, ونخدم بالاف 10 باش نعمل بوز ونعاود جو روبرون لانجستريمون. داكور, سي اون بارتي تري تري معناها يوتيل اللي نحنا والتلام بك باش يسجلوا الفيديو نتاع البروجيات نتاعهم. داكور, قبل ما نتعديو لخدمتنا, دونك اون بو اكسبورتي. نوريكم هنا في اكسبورتي ثم دي بروبريتي ساعات يسالوك عليهم تلامذة. دونك عندي لا كاليتي سوا اوبتيمال سوا ميور سوا كوريكت. عندي لا فيديو ان فيت لانكودور هي النورم تاع الكومبريسيون اي ديكومبريسيون, كومون اون ديكومبريس اي اون كومبريس لي دوني. كلمة سنسين بها احنا لامبيغ هذيك, وهذه اللي جات بعدها. لا ريزوليسيون, كيفاش الريزوليسيون نحبها. لا فريكونس ديماج اللي هما يعرفوها تلامذة, يقول لك اف بي اس برشا تلامذة يعرفوها, سيتادير الفريم بار سكوند. لا فريكونس ديماج قداش من تصويره في كل سكوند من يقصها هو. دونك هنا باش تكون اون ميور كاليتي ما اقلش من 30, وهي فيها بلوزيور. لو ديبي بينير, سي كوا لو ديبي بينير؟ سي لا كونتيتي دو دوني ترانسميز اون اون سكوند. كل ما يكبر الديبي كل ما الكاليتي تزيد وكل ما التاي تزيد. تو نشوفوها مع بعض, قداش التاي تزيد في الديبي هنا. نفس الحكايه في الاوديو, في الاوديو ده عنده انكودور وعنده تو دي شانتيوناج وعنده ديبي بينير. داكور, بالنسبه لي ريزوليسيون نجم نوريوها زاد للتلام ده بور كومبروندر اش معناها اون ريزوليسيون. Donc, ici, c'est la qualité DVD. Elle est 720 x 480. Je veux dire, si je mets une image et une photo, je vais la mettre en HD. ديما هيك النقطة البعيدة صحيح بدات توضح, مي سي توجور بيكسيليزي, يعني سي توجور سي با فريمون لو تاي لا كاليتي معناها اوبتيمال. هنا جوغمونت لا ريزوليسيون بور افوار لو فول اتش دي. دونك لو فول اتش دي سي انكور ميو, يعني الكوتي ديال كله سي تري تري بيان, مي سا ريست توجور با معناها كلير, مي كوميم سي لو فول اتش دي. وعندي الفور كا هذا اللي هو الالترا اتش دي, وجديده بالكل اللي هي 8K. لي 8K ستادير بعد سا قداش من متر, جو فوا كوم سي جو سوي ان فاس معناها. فوالا, دونك اون فوا كومونسي لي اكتيفيتي. لي اكتيفيتي هما جوج بركة مهمش برشا. الاولى كيفاش نجيب اون فيديو حاضرة ونخدم عليها ونقصها ونستعمل تصاور اكستيرن, والاكتيفيتي الثانية سي كومون جو في ان مونتاج ونستعمل كابتشور فيديو اللي باش نستعملها باغ اكزومبل افيك لي زيليف باش يسجلوا خدمتهم اللي خدموها بسكراتش والا اي حاجه اخرى يحبوا يسجلوها. هنا كلكو سيت ايتيل الواش هالي سيت هذوما. المهم حكيت لهم على لي دغوا وكوبي رايت ودرا شنو واللي ما يزموش يهز من غير ما يثبت قبل. دونك جو بو تيلي شارجي دي ايماج دي فيديو اي دي ميوزيك ليبر دو دغوا. عندنا دي سيت هذوما معروفين و ايسون معناها كيفاش يقولون, جو بو لور فير كونفيونس معناها فيهمش مشكله. بيكسابي بيكسلز وهذا بور لو سون. تعرضوا لها ديما يقول لك مدام عندي فيديو يوتيوب ونحب نردها ام بي 3, نحب الغنايه اللي فيها. دونك سي جوست جو بو يوتيليزي ان سيت اللي هو الام بي 3 يوتيوب داونلود, والا نلقى اليوتيوب فيها فيديو والا في فيسبوك. يقول لك نحب من فيسبوك نهز الفيديو في فيسبوك, هو اليان هذايا جيت فيسبوك فيديو, ومن يوتيوب اللي هي سيف فرام اللي هو برشا تلامذة يعرفوها هكا. يقول لي يحل هنا باغ اكزومبل يوتيوب باغ اكزومبل لا فيديو, هو il veut une فيديو باش يخدم بها بو امبورت مثلا على الفيلم ورا فيلم ورا. دونك يا اما نعطيه لي ليان والا نوريه سيت فاسون اللي نجم يستعملها. دونك باغ اكزومبل انا نقول له حاجتك بالفيديو هذايا كومون بروندر سيت فيديو. دونك انا نعمل ستوب باش نجي
قدام يوتيوب مش ما يقعدش يحفظ فيها هو ديك الكل ونكتب اس اس باش يعرفوها ديجا اس اس قدام لي غريك نعمل انتري باش يحل السيت اللي انا وريته توا اللي هو سيف فرام ويعطيني لو ليان حاضر وانا كنت نجم نحل ديريكتومون سيف فرام ونحط كوبي كولي لو ليان ونقولو تيليشارجي و pouvez vous voyez qu'il peut télécharger en MP4 يعطيني دو بلوس دوبسيون مي احنا حشنا به اون فيديو دونك نخليوها اون معناها الفورمال يعطاهونا هو نعم تيليشارجي ومن بعد نستعملها هذا هو بور لا بريزونطاسيون اللي ان شاء الله تقعد يوتيل وقت اللي انا باش نخدم بها اون باس ا فيلم اورا دونك اون فا فير نوتر بروميير اكتيفيتي اللي هي اون فا فير لو مونتاج اون يوتيليزون اون فيديو بعثت انا في لي ريسورس اون فيديو على غالب لي فيديو تاعهم كبير قصيت منها راهو هذيك بوغ كيل سوا معناها اقصر نجمو اللي ما هبطهاش الفيديو هذيك يجيب اي فيديو عنده في البي سي دونك هنا امبورتي دي فيشي ميديا جو في على ريسورس فيديو وباش ناخذهم الكلين اي جو في فير اوفرير دونك تشوفوا انه في ساعه الى امبورت معناها الي ديجا رابيد خدمته باهيه هنا سي لا فيديو وين هي لا فيديو ديجا من نعرفها من التصوير اللي الفوق هذايا ها هي سي اون فيديو لي زوتر سو سون دي ايماج جو بو امبورتي توجور ان سون D'accord, et je peux me contenter de ce معناها de ce que j'ai importé. Si elle incite H, je peux toujours revenir et importer une autre image ou un audio ou la liho, par exemple cette vidéo. Donc regardez nos voilà. Qu'est-ce que je veux dire je voulais vous dire en fait. Je vais vous dire, je vais importer mon dossier كامل. Ou alors, je vais prendre la caméra ou le téléphone. Je vais prendre directement mon Facebook. Mais je vais vous dire connecter. Il faut se connecter. Donc, je peux directement importer. Je choisis la vidéo et je l'importe. Il y a plusieurs options حاضرين directement. Comme هنا قبل ما نبداو الخدمه احنا جبنا برك عندي في فيشي دونك سوا نوفو بروجي يعني بطبيعه لي فورما سوا جو فر ان بروجي اكزيستون بيان سور جونجستر لو بروجي باش يسجلو WFP داكور حاجه واحده يلزمنا نعرفوها انه كيف التلميذ يخدم خدمه في الدار ويجيبها هكا يجيبها WFP وما يجيبش معاها الدوسي نتاع الخدمه راه ما ينجمش يحلها داكور خاطر الدوسي خاطر هو مربوط بك اللي في شي اكستير ما ردهاش هو فيديو معناها ام بي 4 دونك شو قديمه مربوط بها وما تتحلش يجيبهم لك كلهم دي بوين دانتيروغاسيون حمر دونك هنا كيف نسجلها دبليو اف بي وبالكلام ذا قلنا باش يجيبوها في فلاش ولا باش يبعثوها باغ ايميل ولا غيره ils doivent importer معاها لو فيشي لو دوسي دو ترافاي باش نجمو يرجعوا لي ميديا نتاعهم يبداو موجودين اوتر شوز في فيشي تري تري امبورطون كو جو فوا تري تري امبورطون في بريفيرونس شو فما في بريفيرونس سي فما لا لونغ اللي نجم نبدلها في اي لحظه سو بو انا سجل من غير ما نشعر انستاليت بالانجلي داكور دونك جو بو توجور موديفي الحاجه اللي انا نراها مهمه تو هذوما لي دوسيي وكل انه هنا في انرجستري ريت في انرجستري شي يعمل انا بدلت له اون مينوت انتم اكيد عندكم 5 مينوت شنو هذا 5 مينوت ولا اون مينوت هو يعمل باك اب يعني وحده يسجل في الدوسي هذايا هاكا وندر شير في المورا باك اب اللي انا نجم نبدله نحطه باغ اكزومبل دوكيومون باش هنا تو سامبلومون ما انا ما نحبش نبدله ويولي تلميذ حتى كيف ما سجلش ولا تسكر البي سي ولا نزل وغلط ديما عنده تسجيل نتاع الدقيقه الاخرى مسجل موجود دون لو دوسي باك اب وهكاك معناها جو بو توجور غاردي لا ديرنيير موديفيكاسيون
طبيعة في اون مينوت نجم نبدل اكثر، مي كو ميم سي انكور ميو كو ريان معناه. بور اديسيون عندنا اللي نعرفوهم كوبي كولي اكسيتيرا. بور لي زوتي كيف كيف يا با معناه غران شوز هنا في الفوق الفوق بالكل، الكل هم موجودين عندنا هنا، اكسبورتي لي ميديا لي اوديو لي تيتر لي ترانزيسيون اكسيتيرا. ب دونك اون فا كومونسي. اول حاجه نحب ان تيتر للخدمه نتاعي، داكور؟ كيفاش نجيب لو تيتر نتاع الخدمه؟ عندي درا قداش من احتمال، يا اما نجيب تصويره ونكتب عليه، داكور؟ باغ اكزومبل انا نجيب التصويره هذه ونكتب عليها التيتر نتاعي، داكور؟ شوفوا انه فما تصاور يجيبوها ليزيليف يكونوا الفورما نتاعهم صغير دو تيل سورت تجي دي بار كحل من ومن. كيفاش نعملها؟ تو سامبلومون بوتون دووا ركادري بور كوريسبوندر، ركادري بور كوريسبوندر تولي اون ايماج بلان اكران ان فيت على حسب الفورما اللي انا عندي معناه. بور اجوتي لو تيتر alors sur l'image tout simplement je vais aller à titre et je vais choisir le type خاطر هو يعطيهم لي الكل وهما برشا 137 نوع نتاع تيتر. انا جو فو تيتر سامبلومون دونك نمشي للتيتر. J'ai plusieurs types de titres. اللي نلقى بحذيهم انا هنا presque كل مهبطتهم. Donc je vous montre par exemple هنا. كيف كيف هنا. Donc je crois que كلهم اي فوالا هنا مثلا. Par exemple هنا تشوفوا انه ما فماش الفليش هذايا. الفليش هذه c'est-à-dire que ce titre ماهوش موجود في البي سي نتاعي. Et que je dois le télécharger من الانترنت. يعني هو يعطيني حاجات وحاجات انا نكملهم اللي كيف ما نحب. داكور؟ دونك جو في ريفونير ا تيتر. باغ اكزومبل جو برون سو تيتر، حب التيتر هذايا. باش نحطو فوقها. خاطر انا ما نحبوش قبلها، هكا ولا؟ يعني نحبو فوق التصويرة. علاش نحط فيه فوق التصويرة؟ باش يظهر معاها فرد وقت. داكور؟ وهنا جيكري مون تيتر. Donc, ça c'est la façon l'oula. La deuxième méthode, donc j'enlève, et je vais enlever réveil. On laisse, si vous voulez, en garde. En garde réveil, hack. D'accord? La deuxième façon, et nous, il y a des médias, des échantillons de couleurs, hazri, nektbali homen, ou la nistamel hafi khedenti. كي ما يعطيني دي زيشونتيون دو فيديو حاضرين وفما اللي نجم انا نهبطهم، داكور؟ يعني التلميذ ينجم يسو كونتونت بالموجود، لا يستحق باش يهبط غناء ولا يستحق باش يجيب دي فيديو هكا دي مونيتري و دي تروك بور كومونسي لا فيديو نتاعو. دونك باغ اكزومبل انا نحب نهز هذه والا هذه تو سامبلومون ونحطها من الاول بالكل. باهي كل ما نهز فيديو، خاطر سي فيديو هكا تشوفوا في الايكون فوقاني، كل ما نهز فيديو ونحطها في التايم لاين يعطيني سو ميساج، خاصة بور لا برومي معناها لو برومي غليسمون تاع الفيديو. كيس كيل فو؟ إل فو كوريسبوندر لا ريزوليسيون اي لا فريكونس تاع الفيديو هذايا باللي انا اخترته من الاول بالكل، خاطر انا عندي هنا معناها حاجة باغ ديفو. Donc, et même je fais correspondre comme je peux faire ne pas changer. Donc, le commun, il a dit ne pas changer, n'est-ce pas? Et je vais correspondre, dit. Moi, dans la hyène, on correspond. Donc, et je peux ajouter, avec un titre, les NZ, tout. Moi, je me loue le col, mais ma femme, je vais le faire. Je me sers le titre, je n'arrive pas à durer un terme, nous, il y a des filets le col, et je glisse, oui, et un hibou, il y a des avec le titre. Donc, je vois ce que ça donne. Et ça donne le titre. Bien sûr, il est très rapide. Donc, je peux toujours faire mieux que ça. Mais pour vous dire que je peux utiliser des échantillons havrin. Ben, kif narjou le titre, taw. Narjou le titre. Moi, n'a pas le titre, ouais. Soit je prends les titres, li huma, bi jou fouk tsaour. Kima hak. Et d'où malkoul, bi jou fouk tsaour. Khatr, ismohom titre. Andi ouverture. اللي هو فريمون محلاهم يصلحوا بالكدا بالكدا. اوفرتور سو سون حاضرين دي تيتر افيك ان اريير بلان و افيك دي انيماسيون
باغ اكزومبل انا هبطت هذه دارنييرمون دونك نجم نخدم بها نجيب نحطها هنا باش نحي هذه التصويره بعد نرجعوا لها دونك هذا التيتر جبته فيها خاطر فيها كي الويدينغ يعني اون ديغي معناها يفيت ان مارياج وكل دونك انا ما نحبهاش كيفاش باش نخدمها خاطر لو كان جبت فيديو واحده اخرى الي سامبل افير اما انا جبت لكم هذه خاطر لا بلو ان بو كومبليكي كان جبنا هذه باغ اكزومبل ايش حطوها هويا الاولى شو كومون ترافاي جوست جو كليك جو شانج لي نو مثلا يور هذا شو نبدلها شو نقول له بروجي بروجي وهنا جو كليك على الكلمه الثانيه ونكتب هنا انفورماتيك sur ma n'arrive شنو هو التيم اللي عنده par exemple scratch ou peu importe le thème اللي هو خدم عليه la Tunisie على بلاد اخرى مصر طوكيو على ولايه على تدخين على nature peu importe le sujet de son projet alors je نجمو نعملو regardez قداش في des options vraiment بهيل donc هي اللي حاضره كنت نجم نخليها هكا avec une animation et avec le titre kif magé qui manage l'ouverture هذه اللي جبتها نزيد نبدل فيها اكثر من هذاك الكل ندخل افونسي regardez انا quand je clique deux fois يعطيني pré réglage ويعطيني animation d'accord نجم نستعملهم directement من هنا Donc, nous allons avancer. Par exemple, un projet, je vais changer le style de la Soit je change la police, la taille et le style. Pardon. Ouais, il est tout simplement un des styles hazri. Je clique, hein, je clique et je change le style. Un Ou ça m'arrange qu'elle soit ainsi. Donc, je choisis des styles qui sont déjà prêts à utiliser. Donc, haka, projet. Informatique ou en Tunisie, de cette façon. D'accord? Donc, il y a un qui manage l'animation. L'animation, c'est un peu peu importe où je veux. D'accord? Je peux toujours changer l'animation. Il y a plusieurs styles d'animation. Je clique deux fois. Regardez, il y a un peu الكلمة ذيك بالذات داكور اي جو في ميتر اوكي دونك هنا جبتها حاضرة ما خدمتش عليها خدمة كبيرة جوست بدلت لو تيكست وعملت كيلكو موديفيكاسيون دون لي بروبريتي نتاع لو تيكست داكور كيس كو جو بو فير اوسي هنا تو مش جبنا جبنا هنا اوفرتور داكور Ouverture, heavy thing, il y a quoi comme NRG, bien dit qu'il y en a plusieurs. D'accord? Mais ça a, si elle a choisi ce type, ou je n'aime pas Jack and Mary, j'aime mon texte à moi, je n'ai pas la main de le modifier. Ou alors, elle n'aime pas directement directement choisir ce type, mais je n'aime pas vous avancer. Donc, regardez, mais attendez le texte. Le texte, d'accord. Donc, qu'est-ce que je vais faire quand je clique double clic, je vais cliquer sur avancer. Donc, j'ai le traitement avancé d'un texte. Il peut faire plusieurs manières de traitement sur le texte. Il y a le titre. Je vois qu'il y a deux barres, deux pistes de texte. D'accord. Donc, il y a là où je l'ai trouvé. Ah, que je l'ai trouvé. Il y a même une chine qui te prend, je Donc, Tunisie, par exemple. Ah, ok, j'ai la main de modifier mon texte. Alors que, mais qu'est-ce que j'ai dit, on a fait les propriétés juste simples, moi avancé. D'accord? Comme je peux, bien sûr, changer, faire un contour à texte, regarder que ça change. Je peux faire de l'ombre, avec un shadow, un abîme. Donc, il y a les femmes qui shadow عليها, qui a de l'ombre. Je peux changer toujours les paramètres pour que ça change. Je peux changer la couleur. Je peux même la couleur. La couleur, donc, mort.
ونختار لون معين، نسيليكسيوني ان كولور دو ليكران، مثلا نحب اللون هذايا دونك نختاره. دونك بلوزيور اوبسيون موجودين. كيما بيان سور جي الفوق هنا لا بوليس، لا تاي، لو ستيل، وعندي هنا شوفوا ما بين لي لتر قد نجم نخلي دو ليسباس ما بين لي لتر باش يبعد ما بين كل حرف وحرف باش تجي الكلمة أكبر، خاطرها مثلا جات غيتريسي داكور، هنا سا شونج با خاطرها كلمة واحدة هكا ولا دونك حتى كان حاطين هكاك ماهيش باش تقلقنا. دونك هنا أمي أوكي وتتبدل التكست نتاعي، وكون جو في بور فوار سكو سا دون جي لو تكست اللي انا حاجتي بيه داكور. Je peux encore faire plus que tout ça. Ça, on a un peu de l'alcool. Je vais Tunisie. Complètement. Je peux superposer des titres. Ou هذه اللي بالحق فيها باهي فيلم وغانوف انه يعطيك بليزيور بيست، ريتو هنا زدني بيست اخرى الفوق، كل ما نزيد نحطها وكان نحط هنا الفوق باش يعطيني واحده اخرى ثالثه. دونك هنا يعني خليني نخدم على بليزيور بيست انسي جو بو فير بليزيور موديفيكاسيون. دونك هنا باش نبدلو نوتر تكست اللي هو هذا وباش نحط له مثلا Tunisie tout simplement. Voilà, visiter la Tunisie. Voilà, visite. L'ad, dinia tkbira, najem, je change la taille. Même le forum, heavy, najem t'hakem fait. T'hakem fait le cobram t'hakem, hez hawin habben, habbo titre le forum, habbo fil wosot, etc. Tout est, je peux le manipuler. Je peux bien sûr changer la couleur. Hein. دونك هنا voyons ce que ça donne. خليها على كبر التيتر الاولاني وتعطيني لو تيتر اللي انا عملته. دونك ريتو قداش عملنا من possibilité de titre هنا. دونك هنا sur ce titre je peux bien sûr le pré-réglage par exemple كيما عملنا توا avec celui-là ولا avec un autre. باهي Ben, je vais mettre OK, je vais garder ainsi. Pour ce cadre, kif kif, je peux transformer, c'est-à-dire le pivoter. Je vous fournais, ou elle est simplement avec les points qu'bila qui m'a je peux faire hne tariqa li yadhhar biha. Yani qadesh el khoshn nta'o etc. Je peux porter un nombre qui m'amène fait les paramètres liés avancés. Bon, là, c'est la couleur noire, donc je vois, je peux le guider. Quand on change en blanc, donc je vois, on a le shadow, on a le cadre avec, donc non, on ne veut pas le faire. Donc voilà, je vous nous sommes à plusieurs options que je peux toujours faire. Je peux toujours changer la couleur de ce cadre. Le cadre, il n'a pas de couleur en terre. Par exemple en rouge, moi je suis attiré au rouge, il ne peut pas détecter les couleurs. Donc il donne une autre couleur, donc je vais aller à automatique. Je peux changer bien, je vais faire la couleur, on va le faire. D'accord? On va le faire les propriétés de la وين هو كل روج كبير يتحصلنا عليه. بريف باغ اكزومبل نجي هنا في التانت، تراو انه ما نجمش نخدم عليها بليزيور كولور، ديما يحصرني شويه هنا في لي كولور. داكور دونك انه يا بليزيور اوبسيون افير سور جوست هنا لو تيتر. دونك هذا بور نوتر تيتر كملنا. قلنا نجم نعملو كاونت ونحط التيتر، كنت نجم تصوير نحط فوق منها ان تيتر، والا مشينا الميديا ومشينا الايشونتيون فيديو جبنا اون فيديو
Ou dans titre, on a ouverture. Fait l'ouverture, on a dit qu'il y a des ouvertures qui sont hadri, l'animation de hadra. J'utilise directement. D'accord? Donc, je change le média. Ou tu as un écran à la taswira. Tu trouves que nous avons un écran à la taswira. Il y a un échantillon vidéo. Donc, je clique sur notre projet ou sur dossier. B. Nous allons directement par notre vidéo. Donc, je joue laquelle vidéo m'a dit qu'elle est heavy. Ou je vais vous montrer ce qu'on fait. Je vais vous montrer. Qu'avant de m'aller la vidéo, je vais vous montrer quelque chose d'autre. Et nous, même sur les titres, je peux faire des effets. Même sur les titres, je peux faire des effets. Par exemple, effets. Je vous montre qu'on a les effets. Ce sont des effets sur les images et sur les vidéos. Et même sur les textes. معني خاطر يخزر لها وما يخزرهاش تكست ان فيت يخزرها كانها تصويره باغ اكزومبل اون ا دي كون معناها نومبر كبير نتاع لي زيفي مثلا انا باش نمشي حاسي بالالوان نتاع التانت نتاع الابيض اللي هو بافوي دو كولور مثلا هنا اسمه on a fini ah et voilà fuite de lumière voilà par exemple je n'ai pas la lumière réveillée je vais mettre là voilà il télécharge علاش على خاطرها فيها الفلاش هذا donc هذه déjà ما نجموش نخدموا بها بسهوله في الصالات نتاعنا خاطر ما عندناش انترنت بالنسبه اللي عندهم ينجموا sinon il utilise ceux qui sont existent qui existent déjà je me laisse عليه يهبط d'autres d'autres manières effets. Comme plusieurs effets, Hadrin qui joue bien le rôle de l'animation interne. Et n'est juste effet de couleur, n'est pas mal tout à la vidéo, à la tasswira interne. D'accord? Ben, Shinji, on va commencer à couper. Donc, elle aime la partie l'eau, elle est ici. Juste, n'est pas le bhar. Donc, ici, ma vidéo, tuil. وانا باش نخدم عليها دي كليب ينجم يكون جابها صورها بتليفونه كما ينجم يكون جابها من الانترنت وباش يخدم عليها سوجي من عشان على الناتور كما قلت لكم على الادمان على الانترنت بو امبورت شنو السوجي اللي باش نخدمو بيه دونك رينا قبيله اللي وريتكم في الديابو الباوربوينت اني il suffit je clique par le bouton droit d'accord et نعمل ديفيزي تتقص en deux parties كي ما نجم نستعمل السيزو اللي هو هنا يعني لي زوبسيون ماهمش شويه برشا نجم انا هنا نقص علاش نقص ساعات على خاطر مثلا الفيديو اللي نجيبها تكون فيها نحب نقسمها باش نعمل دي ترانزيسيون باش ما بين كل مشهد ومشهد نعمل ترانزيسيون ما نجمش شوفوا هنا ترانزيسيون كان نهز ترانزيسيون هذه ما هما هذوما لي ترانزيسيون كيفاش نتحرك ما بيناتهم باغ اكزومبل هذي ونحب نحطها هنا ما تتحطش ما بين هذوما الزوز خاطر يشوفها ان تو ام باغ كونت تتحط من بين اللي قسمتهم هذوما خاطر ولا يشوف في كل وحده وحدها دونك دي فوا جو سوي اوبليجي دو كوبي بور فير دي ترانزيسيون في الفيديو نتاعي داكور دونك هذي سي ما فيديو ريتو كيفاش كي قاسينا تقص الصوت معاها هكا ولا دونك سوغا اي ميو اني شنو نعمل اول حاجه كي نجيب الفيديو دونك انا باش نرجع هنا بتويلي فوالا باش نجي بوتون دووا اي جو في سامبلومون ديتاشي لوديو باش تولي الفيديو بلاش صوت الصوت هبط ما عادش لاصق فيها ولا في بيست وحده وانسي انا جو في بلوكي لوديو حتى كيف نقص حاجه ما عادش يتقص لي الصوت ما نقعدليش من بعد نطرف تروف تروف حتى باش نعاود جو لوغ اسون بس ساعات يجي ماهوش اوردوني معناها كيما كان ونجي نقص كيما انا حابين نقصو في البارتي هذي هنا باغ اكزومبل انا كوبي شوفوا انه الصوت ما تقصش اهاو ما تقصش الصوت نتاعي معناها الي بالي بيان كيف ما هو وما نشوفش يتمس بالكل حتى نكمل القسمه نتاع الخدمه هذي داكور دونك هنا باغ اكزومبل اون فا كوبي اون اوتر فوا Et je vais, selon le intérêt, je vais couper autant de fois que je veux. Ben,
دونك برونو لا بروميير بارتي اللي هي هذه اللي انا توا قصيتها. شنو اللي نحب نعمل عليها البارتي هذه؟ كاسكو جو بو فير؟ دابور في لي تيتر جو بو اجوتي ان تيتر تنجيوهم لي تيتر. جو فو فير اون ترانزيسيون ما بيناتهم داكور. دونك نمشي باغ اكزومبل عندي دي ستيل هنا ان فلو دو موفمون جو في بروندر باغ اكزومبل سولوي لا و باش نحطو هنا pour dire que je veux que entre le titre et le début de ma vidéo, je veux le diagonal flow. Ça me plaît pas, je supprime. Amal supprimer le bouton tal le clavier et je choisis une autre transition. Mais je vais avec par exemple. Par exemple, je prends diaporama, favori, par exemple, je vais prendre celui-là, le zoom heavy. B. Ritoutawa heavy à transition, je n'ai pas fait. Je vais cliquer deux fois sur transition. Andi durée. Management zid fait durée en ta transition. Je te donne akfer. Qui management naqs. Ou fait trois modes de transition. Ya imma nhotha chevauchement, ma bien ta taswira loula ou thania. Ou la vidéo loula ou thania. Ou elle fi nihayat loula. باش كي توفى الاولى تبدا والا في البدايه نتاع الاولى. دونك عندي 3 بوسيبيليتي بور لي اوبسيون دو ترانزيسيون. فماش اوبسيون اخرى على ترانزيسيون جوست جو بو موديفي لا دوري والا لو مود داكور. ب هنا بور فوار كيسك سا دون من الاول حتى لهنا. دونك هذه اللي عملناها ايشونتيون دو فيديو. عملنا بعدها لو تيتر هذايا بور دير كون بو فير دي اوفرتور وجبنا اوفرتور وحده اخرى مي بدلنا الكتيبه نتاعنا كيف ما احنا ظهر لنا ما قعدناش مربوطين به شنو حتى وعملنا ترانزيسيون اللي هي ما ظهرتش داكور. دونك توجور سي سا مارش با اون بو توجور موديفيي داكور. ونجم نزيد في الدوري فوالا سا سي ميو تحسوها مشيت هكا. Donc, je m'en suis dit à faire durer un terre pour voir mieux la transition qui fait start. Donc, je vais vous dire déjà, je vais vous dire un terre. Quoi d'autre sur cette partie que j'ai fait? J'ai fait une transition pour passer entre les deux. Ben, je peux bien sûr faire des effets. Les effets, comme on a dit, on en a plusieurs. اللي نجم نخدم بيهم سور الفيديو نتاعي باغ اكزومبل نحب هكا باش تظهر هكا داكور اللي هي اون ديغي دي معناها بوان لومينو هذا نجم نتحكم فيها لي في نقص فيها نزيد فيها نحطها قصيره بالكدا بالكدا هكا ونجم ندخل لي في ونبدل في البروبريتي اللي هو الالفا هنا شنو باش تظهر طافيه شويه خاطر ياسر هك سي ترو قش عليه ديسان انيمي. دونك هنا نطفيها شويه برك حشتي به. دونك اوكي دونك كيسكو جو بو فير كوم جي دي سور لي في سي جو برون سيت افي هنا جو بو موديفي كو الالفا داكور اللي هي لا كولور هنا مثلا خدمت عليها لا كولور مش كيما ترانزيسيون جو بو موديفي لا دوري هنا لا دوري نخدمها من داكور شويه تخدم على الكل هنا ب كيس كونا اوسي. دونك جو في كوبي جوسكا ايسي شوفوا البارتي الاخرى كل شو نعمل به حتى لهنا جو كوب او شيخ باغ اكزومبل البارتي اللي كل ما حشتيش به جي با بوزوان سات بارتي حشتي من هنا باش نبدا الفيزيت هذيك. Qu'est-ce que je fais pour toute cette partie que je vais couper? Je vais simplement supprimer. N'ahita complètement. N'ahat mel ma vidéo. Ou la partie heavy, elle y a ma yzo yzo ou fil l'qsar hne. Par exemple, heavy elle colle hak. Had le hne. N'qsha. Hatto aqsira bish ma tatwal nish bash. شوف شنقص البارتي هذه نخليها على روحها بعيده ونجي هذه بالك نحب نخدمها فوق تصويره يعني جو في سوبربوزي اون فيديو سور اون ايماج. دونك شنو نعمل نطلعها لفوق
بجدي هي فوق التصويرة، دونك التصويرة هي زي ما تجي تحتها، ونجي هنا المكان ميديان تاعنا ونجيب مثلا تصويرة نتاع بون هذيك قصر الجام، دونك ما يربطش معاها مثلا لو ديزير، باش نحطها هنا وباش نكبرها هك على كبر الفيديو الفوقاني. هكا كيف نعمل بلاي باش يجيو فوق بعضهم الزوز، ما راهيش التصويرة التلانية هذه اللي انا زدتها، وين نحب الفيديو تجي مدورة في وسط التصوير. كيفاش سا سي ان افي دو ماسك، فما دي زيفي ياسر مهمين، افي اسمه افي دو ماسك. دونك باش نرجع فوق بالكل، باش نحط اول افكت ونجي هنا نكتب ماسك. اه حاجتي بلي في هذاي، و جو في بروندر سيت افي اما جو في لابليكي ديريكتومون سور لا فيديو، ما نحبوش نحطو هنا، حاجتي بيه الكل على الفيديو، نحب الفيديو كلها تدور تتخبى ما تظهر منها كان البارتي اللي انا حاجتي به. اي جو بو كليكي ايسي على الوحده نتاعنا ونصغر فيه، حبها في البارتي هذه كان حبها هنا وين انا يظهر لي باش نخدمها هاك الفيديو هذيك داكور. اي جو بو فير دي زيفي بيان سور، جو بو توجور فير دي زيفي دو لوميير ou de transition ou de flou. D'accord, on est mouche m'habtetahom l'kol. Donc ken chi hadouma par exemple hna on va prendre celle-là ki ma najem nstaghna alayha mouche blazem hna. Donc regardez ce que ça donne, chouf on arjou men hna. Donc, il n'y a que notre vidéo où j'ai superposé sur une image. D'accord? Donc, à part, je peux toujours terminer les transitions et je fais le montage mais je vais utiliser toujours ces façons. Je superpose ou je fais des transitions. On n'a pas fait de transition. Donc, je peux choisir transition adéquate. Comme j'ai dit, il y a plusieurs tourbillons diagonales. N'importe. Et je vais mettre bien sûr, avec les élèves, on peut faire des transitions à le besoin ou à ce qu'il y aura un icône rire ou à ça. Donc, il y a. Mais je n'y toujours, je supprime et je modifie en une autre. On est en un compte bel manati homme nati homme les transitions et les hommes et je m'y remédie. Donc je trouve une transition qui est très mal à l'heure. Je n'ai rien à je m'en zidou. Donc il y a un peu d'imma hajit l'inst haqouhou. Un peu d'un hot ta suirti ou la suirti le projet comme logo. D'accord? Donc je vais aller à média. Je vais vous montrer notre ou la تصوير du logo. Ils ont comme par exemple le logo. Donc je vais importer. Par exemple, Filmora. مثلا هذه عملناها بال شو اسمه بالوورد بالوورد ارت. Donc ou elle j'ai تصويرتي carrément on حطها. OK, je j'ai هذه par exemple. هذه التصوير نحبها في موجوده في الفيديو كلها. Donc je نعمل est-ce que je mets ça ici pour que je les je fous comme le col minier de la vidéo maintenant et je me suis retrouvé dans la partie là donc je mets ça à la vidéo le col lui je ne peux pas je ne sais pas lui je ne peux pas je ne peux pas jusqu'à la radic on va travailler comment travailler un logo qui m'a montré comme qu'il a fait diapo. Je vais cliquer deux fois allez d'accord je suis là ici. Donc, ça gère. حسب le besoin. مثلا هكا. Ou je n'hote هنا في الكوان هذين. Bon, quand je n'hote تصويرتي هنا خير. خليو هذين le projet اللي بعد. D'accord? Donc, je vais la supprimer.
juste pour vous montrer ça attire les élèves ils aiment beaucoup tout tasswiratham pour dire que c'est leur travail j'ai ben un tasswirti par exemple هنا وباش نصغر فيها ونخدم عليه effet de masque علاش جبتها خاطر نحب نخدم عليه effet de masque دونك شنهزها نحطها هنا ونخدمها par exemple هكا باهي باش نزل عليها شوف فيها فما دوطخ اوبسيون باش نشوفوهم على لي زيماج que je peux recadrer. Rito, ma hachit bien la partie le kahlana hadiya ma taswira. Donc je n'ai pas. Je recadre. J'ai besoin que de ça. Je peux laisser avec les points radiek. Donc hachit bien la partie hed. Je mets OK. Déjà t'badlat. Ben, n'ji la taswira tante, je pas sghira. Je pas sghira. انا ديجا خديت البارتي اللي حاجتي بها منها نجي نحطها باغ اكزومبل هنا خاطر سي ما فيديو ولا سي لو طراي دو تيل ايليف ولا غير كيس كو جو بو فير غير تقبيله كالي في دو ماسك يا ماني هنا زاد جو بو لوتيليزي دونك ايفي دو ماسك وناخذ لي في دو ماسك اي جو لابليك سور ليماج سا دون سو ريزولتا وباش تقعد تظهر ديما الفوق ماهيش باش تهبط بالكل خاطر انا حطيتها الفوق بالكل ريغاردي سكو سا دون داكور انو ريناها انها موجوده ديما والفوق وفي بلاصتها غاديك باهي دونك Ça, c'est pour comment couper une vidéo, détacher le son, li habotneh l'autre, ou hatineh wahdo. On va voir après comment travailler sur le son. Ou lina, bish yudhur l'effet, il mouji fouqha. Ou elle feha. Thumma farak ma binetum. Hene feha, t'en hibou appliquer à taswira. Donc, j'y feha heye. Fouqha, bish yudhur fouq taswira. Donc, ra l'effet. Je vois à quelle lumière ça rate, ou elle a quel effet flou, ou elle a l'effet déformation dans une image. B. Qu'est-ce qu'on va faire hna pour la vidéo qui reste باش نخليها ديما هكا مش باش نستعملها توا je vais terminer avec les images donc je suis au média par exemple باش نهز تصاور هذوما regardez باش نهز مثلا هذه شوف شنو نجمو نخدمو عليها او par exemple هذا celle-là. Ben, n'abdéo bout taswira l'oula. Qui l'a d'aritoha qui fèche عندها deux bords noirs maintenant maintenant que les barres donc. Donc, y'a n'étirer maintenant. Je peux étirer. Ou elle a tout simplement bouton droit correspondre pardon. Donc, regardez pour correspondre. Y'a chède les dimensions. Kif kif hne. Donc, recadrer pour correspondre les dimensions, les vidéos m'tayana. Voilà, et donc, ma tlifa tsaour m'tayana, je b'tha. Bah, n'hib n'khdem alihum flou. Et donc, ma tlifa. D'accord? Qui fait? Donc, je vais aller à effet. Et je vais faire... C'est un arjou l'all effect. Et tout ça, t'as dit, t'sir ma les élèves. T'as l'a rouk fi des formations ou la fi haja okhra. Ou n'ti t'ktib fi ismo. Ou ma yukhruj l'kch. Donc, hne, vu qu'il n'am le recherche, m'a d'abîn an kounou fi l'all, fi l'koll l'hom. Donc, femme en effet ismo carré flou. Je vais l'utiliser hne. Je n'hattu à ta suira hevi. Ou à ta suira hevi. Ou hevi. J'sar. Ou l'est ta suira flou. ونحب نركب فوق منها تصويرة بيدها نفسها جي سوبرپوزيسيون دي زيماج يعني جو بو ميم سوبرپوزي لي زيماج هنا دونك نجي التصويرة نتاعي هنا ونعاود نجيبها هذه هنا سلا تشوفوا من بعد كو جو بو كوبي لي في زاد اي سلا باهي توا باش ننزل على التصويرة هاي وباش نصغر فيها نحطها في الوسط هاك خاطر انا باش نعمل كيما سلايد شو معناها هكا في جرت بعضهم معناها حتى انت خفاي ارتستيك تصويره فوق تصويره وتظهر انيمي دونك باغ اكزومبل هنا وهنا واش نخدموا لي في على وحده برك
باه داكور جيت وهنا للتصويره انا هذه جو كليك اوكي جو كليك دو فوا ودخلت لي زيفي باهي كيسك انا في لي زيفي هنا عنا كو ايماج ترانسفورمي وعنا موفمون باهي شجي هنا نزيدوها ساعه اون امبر دونك شنو نعملو امبر بورتي يا اما نخليوه نوار Ou vous pouvez le modifier toujours la couleur de l'ombre avec. Supervision, tasswira fouk tasswira, superposition. Voilà. Qu'est-ce que je peux faire aussi? Je peux changer de pivoter l'image où elle est. Et je peux changer les couleurs. D'accord? La tonalité des couleurs. Oui, il y a une autre chose. Ben, couleur, avancée, voilà, fi avancée. Ce que je cherchais, il fi avancée. Et ni men hne, y a men hot des pré-réglages, qui m'a fi téléphoné, n'a déjà un avec les options. Hak, hadre, n'a n'hebha l'effet heve. Ou elle l'a khaléha, n'ajusté en. N'a m'a l'ajustement en ta température. حب نزيد في التمبيراتور نتاع الكولور خاطرها مثلا ظهرت لي اللي هي ناقصه الالوان دونك نحب نظهرهم اكثر ونعمل اوكي جو بو هنا في موفمون نخدم موفمون على التصويره regardez هنا par exemple on va choisir rotation دونك فما plusieurs هما برشا ناخذ واحده plus simplement من الاولى كهو Par exemple, heavy. Je clique double clic et ainsi ça sera appliqué à l'effet, à ta tasswira. Ça me plaît pas, je peux toujours double cliquer sur un autre. Voilà, c'est mieux celui-là. Donc je mets OK. Tawa nefs les effets li ana amalt nhab n'aoudou ma tsawla dou mazouz. Donc kifach n'am? Je clique par le bouton droit, on colle l'effet de copier. Je copie les effets. Et je clique à ta tasswira li mchit lha. On a un effet de coller. Kif kif hna effet de coller. نشوفوهم ثلاثه تصاور اللي خدمناهم تاو كيفاش باش يجيو. حنين نسمعوا في الصوت نتاع الاوديو نتاع الفيديو ولا Donc, Rina, comment on peut faire des effets à la tasswira? Je peux couper une partie, juste une partie de cette image, comme je peux superposer les images. Autre chose que je peux faire, par exemple, et je vais recadrer cette image. Qu'est-ce que je veux? نحب كأني ندور فيها. نبدأ من البارتي هذه صغيرة حتى لنوصل لهنا. Comment je fais ça? Donc, رينا les options هنا. رينا les mouvements, اللي هي les animations. رينا les couleurs, que je peux modifier les couleurs ou faire avancer pour faire d'autres teintes ou des pré-réglages déjà حاضري. كله حاضر معناها avec Filmora. هذه مثلا. Puisque حاجة ancienne. Ou peu importe, d'accord? Ou on garde ce qu'on a fait, donc on peut toujours annuler l'effet qu'on a fait. Voilà, donc je recadre. Recadrer pour correspondre. Femme a des options pour supprimer, pour effacer. Ou rina le ciseau pour couper le vidéo ou la couper le son, je le coupe par cet outil. ورينا هذه ركادري باش كادري تصويرتي النجم نستعملها زادة بوغ فيغ البانوراما بانوراما ايزو هذه ركادري جو ركادر داكور مي جو بو الي ا بانوراما ايزو ونجي نقول له هذا لو ديبو ها هاو هذا ديبو اللي نحبك تبدا منها كي مكتوب عليها واحدة ديبو وواحدة في الوسط مكتوبة فيها فان الديبو نحب نصغرو نحبو من هنا انا يبدا وهذا اللي هو الفان نحبو يهزني حتى لهنا للطرف هذايا نتاع الفيديو نجم نشوفها وهي هنا
كأني ندور في التصويرة هذيك. دونك باش يجيبني من بارتي لبارتي. دونك سا بو être très utile pour faire des panoramas. Déjà, على اسمه panorama. دونك تشوفوها باش نسكروا هنا الصوت باش ماشي يقلقنا. Juste, حشنا باش نشوفوا l'animation. Et voilà, je suis en train de visiter l'endroit. Donc, il y a les chnahats. Recadré. Voilà, Rajat. Je reviens juste pour vérifier une chose. Panorama et zoom. Donc, qui a mal recadré, chnahats. Donc, des fois, qui s'agrent au barcha من début, تصغر تصوير بيدها. Donc, je peux juste me contenter de ça. On peut le mettre là. نعمل زوم هكا. نعمل هيش معناها كبيرة برشا. Pour ne pas perdre la qualité de l'image. هذه panorama et zoom, نجم نعملها حتى dans une vidéo. D'accord? Par exemple, je vous montre une chose. نجي لكل فيديو اللي زدتها قبيلة هذية مثلا عشان نحطها هنا داكور هذه الفيديو خدمتها تونيزي تيليكوم باغ اكزومبل دونك انا في البارتي هذه حاجتي من هنا ما كنورس هذيك قاعد يطير باغ اكزومبل جو في كوبي سيت باردون جو في كوبي سيت بارتي هذه جو في لا كوبي وحاجتي جوست بالبارتي هذه مثلا انا باش نخدم بها وما مقلقني هكا الوحده هذيك التصويره هذي تصويره نتاع تونيزي تيليكوم كيسكو جو في فير جو في فير لو كادراج نجي نقولوا هكا البارتي هذيك ما حاجتيش بها في ما الفيلم نتاعي دونك يعني الكادراج هذا يصلح وقت اللي انا اون بارتي بيان سور كي جات في الوسط ما نجمش نحيها مي كوميم كنت نجم نغطيها بتصويره اخرى يعني هذه نجم نغطي بها كنت نجم نحط تصويرتي هنا لوطا دو تيل فاسون تتغطى للوحد كيما نجم نقصها شوفوا هنا نحات كومبليتمون وجيت اوترومون يعني جو بو توجور كوبي اون بارتي من الفيديو نتاعي بور لا سوبريمي بور اون ريزون او اون اوتر داكور باه نكملو هنا في الفيديو نتاعنا دونك رينا كيفاش عملنا بليزيوغ ترانزيسيون اي انيماسيون باش نوريكم حاجة اخرى هنا ريتو هذايا التايم لاين اللي فيه الوقت نجم نتحكم فيه ريتو هاكا الكورسور كيفاش تبدل غوش يا دروات يعني مثلا انا البارتي هذي كبيرة دونك نجم نصغر في التايم لاين نتاعي باش نخدم هنا كيما نجم البارتي هذي انا عندي فيها خدمة دونك نجم نجي نكبرها D'accord? Donc, on est pour zoomer, en fait. Qui m'a je peux, on est dans le tsaoura d'où ma sgara, on chouffe tous les deux. On a je m'naqqus, on zid fi zoom ta timeline. Donc, c'est le zoom du timeline. On a chni avec le moins ou le plus. Ou avec, il va ajuster, zoomer, et il hot ha, qui m'a qu'on a, on a ahsan time ou nesba. Il n'y a t'khalik, tu chouffe le khidma l'kol. اللي هو اللي عنا داكور بيان سور كان طويله مش بشوريها الكل مي ديما باغ ديفو باش تكون بلو فيزيبل انا جو فو ترافاي انكور بلوس سور سا دونك جو زو داكور باهي توا سور اون فيديو باغ اكزومبل هنا سيت فيديو هذايا اللي فيها الانيماسيون نتاع التران استنوني مين يبدا التران باغ اكزومبل من هنا جو كوب جو سوبريم سيت بارتي وعندي لو تران اللي هو هنا يدور باه النجم نحطها اون غالونتي يعني انا جي لو دووا اني نتحكم في الفيتيس دونك جو كوب سيت بارتي هذه خليوها انا تو نخدم في هذه هذه خدمناها جوست شوريتكم كيفاش قصينا اون بارتي تو سيت بارتي هذه اللي انا عملت قصيتها اللي فيها لو تران باش نبدل لا فيتيس نتاعها دونك جو بو شونجي لا فيتيس دون فيديو كيفاش عندي في لي زوبسيون هنا الفوق تصويره الفيتيس دونك فيتيس تو سامبلومون ولا حتى بالبوطون دروا تجي عندي لونت دونك نزيدها تولي لونت والا هنا رابيد فوا 2 فوا 4 كان انا بارتي نحب فيس نعديها
دونك هنا لونت باش تزيد ونجم نشوفها انه نرى انه الفيزيت تصير في عقالها. D'accord, donc c'est un peu plus lent. Mais, حاجة أخرى كلام ده ساعات يتشكاو منها وكي نبداو نخدمو في الفيديو متاعنا. يقول لك مادام شبيها هنا تجي بيكسيليزي ما تجيش كاليتي كاملة. En fait, هات ناخدو البارتي هذي نتاع البري فيجواليزاسيون. ش عندي فيه؟ عندي فيها الوقت نتاع الفيديو الكل. اللي أنا توا قاعد نخدم فيه. عندي هنا نجم نحل الويب كام. يا ربي نعمل كابتور ديكران شوف باش ننزل باش تزيد لي كابتور ديكران على الخدمه نتاعي. هاي كابتور من سكرين شوت اللي هو هذا ريتو اي كان جوست سيت بارتي ونجم نخدم به نجم نجيب انا نخدم به قبل ولا بعد ما كملوا داروا في البلاصه اللي هذيك نزيدها ما قعدتش نعمل في امبريم ايكرون ولا نقص ولا نعمل في حد شيء ونهز البانت ولا غيره جوست جي كليكي هنا باغ اكزومبل جي بوزوان دو سيت بارتي هكا كيف كيف جو في كابتور تتزيد ديريكتومون في الدوسيي باغ ديفو هكا موجود وتتزيد في لي ميديا نتاعي اي جو غليس بور اجوتي التايم لاين اي جو بو شانجي لا دوري باهي اوتر شوز عندي هنا عندي هذه فيها حاجه تري امبورطون هي كاليتي دو ليكتور هو يقرا ديما باغ ديفو ان دومي يعني نص الكاليتي يحل فيه اذا نحب نشوف الكاليتي كامله في الفيديو هنا صغيره في البري فيزواليزاسيون نعمل كومبلي يولي يعطيني الكاليتي الكل راها خير لا كاليتي دونك شوفوا انه تصويره تبدل الكاليتي نتاعها على قبيله وليت خير منها برشا داكور بتبيع الزوم تظهر فيه شويه هكا لي بيكسل باهي دونك سا سي بور لا فيتيس جو بو توجور شانجي لي كولور اكسيتيرا باهي هنا عندي الكولور نتاع التصويره اللي انا فيه يعني نجم ندخلها من بليزيور اندرو وهنا عندي لا دوري نجم نزيد لا دوري منها والا نزيدها باللي نومبر اذا نحب عدد محدد نحبهم الكل يدوموا زوز دقائق باغ اكزومبل دونك نقص في الدوري نتاعها من هنا ب كيس كون انكور افوار هنا في البارتي هذه الاولى اون ا ليسي لو سون ا كوتي لوتر خليناه ب بور لو سون توا اون فا لاكتيفي باش نحلوا الكادنا ونجيو للصوت باش نحبوا نسمعوه ونشوفوه شقلنا قبيله اون بو موديفي بليزيور بروبريتي دونك اول بروبريتي اني انا جو في كليكي دو فوا على الصون باش تتحلي هكا البارتي نتاع البروبريتي اللي رينا فيها قبيله لو فوليوم طايح في الفوليوم شوف واش باش يصير باش يطيحوا لي فريكونس هذوكو الخدمه هذه بيدها نجم نخدمها من هنا اهو طيحتهم من اليد تتبدل ولا طلعتهم دونك جو بو موديفي لو فوليوم دو دو فاسون نحب نعمل فلو دونتري انه الموسيقى تبدا بشويه وتطلع داكور دونك انا مثلا من الاولى هنا باش نطلعها هكا عاليه ونحب نعمل فلو يا اما نهز البوان هذا ريتو هكا البوان جوست في الكوان نهز ونعمله هكا شو كيفاش الفم كي كي ليفي نتاع الكولور زاد كي اللي غماقت يعني هذه البارتي كلها الصوت يمشي ويقوى من الاول يجي ضعيف يمشي ويقوى وهنا تزادت الفلو دون الفوندو دونتري كيما في الاخر بالكل نعمل فوندو دو سورتي شوفوا في الاخر اش صار تمشي وتنقص الغنايه نتاعي داكور وكيما اذا احنا مسجلين صوت نجم نعمل سوبريمي افي دو بروي لو بروي ان فيت ما احنا ما فيهوش هذا بروي باه هنا جو في متر اوكي توا باغ اكزومبل في البارتي اللي نحب نتكلم انا نحب نتكلم صوتي داكور نحب هو تلميذ مسجل بالميكرو و لي دو بارتي دونك باغ اكزومبل نعرفش وين نحطوه الصوت بالضبط مثلا هنا مثلا على الفيديو هذايا فوالا على الفيديو هذايا باش نحكي على لو ديزير اي اون فيزيت فيغ لو ديزير كيفاش الكل دونك كيس كو جو في فير جو في دابور اوفغيغ لو ميكرو يكون راكب لو ميكرو نتاعنا عن هنا تصويرة لو ميكروفون انرجستري اون فوا اوف والا نفسها موجوده هنا
C'est enregistré. Enregistrer voix off. Ça donne nafs l'haj. Donc je clique. Il va me donner elle partie heavy, l'anglais sera heavy. Ben. Ça, je ne vais pas modifier le périphérique, l'entrée. Donc, je vais cliquer sur le microphone. D'accord? Donc, c'est ce qu'on va faire. Je vais faire début. Je vais commencer à dire que voilà le désert. Et il y a un chancoul, hein? Le désert tunisien. Une visite dans le désert. Je ne sais pas qu'est-ce que je dis. Je dis Eihaj. Donc, Hné, Bshamsakel. Ritour, soud qui fait j'ai. J'ai wahdou. Fi piste wahdou. Ma tralch ma'al musiqa m'tayana. Donc, je peux le supprimer et faire un autre. Donc, visitons le désert tunisien. Ksar Rilen, Nafta, etc., etc., et voir les paysages sublimes du Sahara, par exemple. Hein. Mais ça donc, Kilad, je peux couper la partie que je ne veux pas. Donc, hey, la chanhoto muet, je m'en asmaouche, ou hey, elle hab nasmaouhoa barka. Donc, chanhel nasma. Donc, visitons le désert tunisien. Par exemple, je veux couper jusqu'à ici. Peu importe, on a juste un essai. Cette partie, donc je vais bloquer ce truc, ce piste. Ou je vais couper. Ou une partie, il y a مي نحبها في البارتي هذه تكون ضعيف باش انا صوتي يظهر حبيتش تكون عاليه هنا مثلا هي هكا الصوت بكله هكا وانا زاد صوتي مش نجي ما يمشيش يظهر صوتي بالكل كيفاش باش نعمل وانا ما نحبش راه نجم نقصها ونزيد نحطها هنا يعني جو بو البارتي هذه كوبي وهكا regardez je coupe من بعد هذه لهنا بعدها اي ونجي البارتي هذه نحط جي هذه جو في فير كوبي اي جو في كولي هنا ريتو كيفاش لا كول با يعني نهزها ونحطها ساعات اسهل من كوبي كولي ما يمكن شفتوا كي الدنيا الكل دخلت بعضها دونك انا ما نحبش هكا نخت داكور انا نحب صوتي يظهر مع الموسيقى سا مو بلي با دو سيت فاسون دونك جو في ريفير سكو جي في نرجع الموسيقى على روحها كيما كانت فوالا وباش نجي هنا النقص كان في البارتي هذه كيفاش فما البوطون الت في الكلافي داكور باش نزل على الالت كي نزل على الالت سوري هنا ريتو البارتي هنا باش ننزل اعطاني بوان ريتو هالبوان و بوان اخرى هنا بون هنا جي كوبي دونك نرجعو كيما كان باردون نرجعو مش كوبي فوالا دونك نحب في البارتي هذه نعمل بوان دونك ننزل على الت ونجي هنا وننزل نعمل ان بوان وكيف كيف هنا جو في ان اوتر بوان باهي ونجي الصوت هذا ونهبطه أمريتو كيفاش يهبط معاه الاولاني دونك شيزني نعمل هنا نزيد بوان اخرى قبله دونك سي جوست ان ترافاي دو بوان ماهوش معناتها حاجه صعيبه دو بريسيزيون ان فيت هذو هما لي دو بوان تاعي توا هنا باش نهبط هذو باش نهبط الصوت باش نهبط الصوت هذا ونهبط الصوت هذا بارتي هذي جيت قريبة منها برشا فوالا هاكا طيحت الصوت غاديك شو يظهر كان صوتيان وشوية مع الموسيقى داكور نجم نجربها
نشوفوها كيفاش باش يظهر، باش تكون موسيقى ومن بعد تتنحى ويظهر صوتنا. يعني هنا نحضر في دي بارتي نتاع كلام باش نتكلم فيها. رينا كيفاش الصوت قعد، وراهو نجمو نزيدو اوتون دو بيست اوديو. كان انا عندي صوت واحد اخر باش نزيدو، نجم نزيدو تحته ويوليو يخدموا زوز مع بعضها. يعني نجم نجيب روحي نتكلم هنا، نكون سجلت صوت خدمة كاملة ونحطها او ميم طون تخدم مع بعضها. داكور، دونك سي سكو سي سا لاكتيفيتي الاولى بالكل. بريسك رينا فيها هنا اش قعدنا ما ريناهمش. رينا لي اوديو لي زوديو نشوفوه. دونك في تو عندنا اغنيه حاضرين باش نخدموا بيها مثلا البروجي الثاني. في لي تيتر، في لي ترانزيسيون، لي زيفي، لي زيليمون ما خدمناش بيهم بالكل. لي زيليمون اللي منهم الفيس اوف هذيك، والا اي شكل نحبوه احنا يجي. باغ اكزومبل انا نحب ديكور هنا نحطها. داكور، دونك شوفوا هنا كيفاش باش يجيو ديكور. اها هما لي كور باش يبداو يخرجوا. دونك سي سا لي في لي في سو سون قلتلنا لي زيفي لي زيليمون هما حاجات يتزادوا فوق فوق الخدمه نتاعنا. كنا نجمو هناك باش نكملوا الخدمه الكل. باغ اكزومبل هنا في الاخر بالكل مش نزيد اسمنا، دونك الاسامي نتاعنا باش نحطوها سو فورم دو تيتر دو كريدي دو فان. وباش نجي هنا نحط لي نو نتاع سو كي اون في سو بروجي. مي المشكل الموسيقى نتاعي باغ اكزومبل طويله والا ما توصلش. كان ما توصلش جو بو لي تيغي. شو هنا جو فو مونتر اون شوز وينهم هما ميديا. يعني ما نقفش هنا، كان شي صوت ما نجمش نمدد فيه. الفيديو هذه كان نحطها هنا وهي ديجا معاها صوتها. داكو، وانا نحب صوتها نتاعها نحيها ديتاشي اوديو ونجي جو لو سوبريم كاريمون صوت الفيديو هذيك باش يقعد الصوت نتاع الاوديو اللي انا حاجتي بيه. وهي طويله لا فيديو هذيك، اش نعمل؟ نجي اي جي تير طيب نكوبي كولي واحد. دونك هنا كيما فوالا ما عملنيش كوبي كولي خاطر الاغنيه اصلها قصيره. لو كان جات الاغنيه طويله دونك جو بو. دونك كيس كو جو بو فير سي دو بروندر اون بارتي اي دو لا كوبي كولي ولا دو غوفير لوديو هذاك. فوالا انا جربتها قبل مع اوديو واحده اخرى كانت طويله، دونك كنت نجم نزيد هنا خاطر بوغ لا دوغي ما عنديش معناها حلول اخرين كو باش نزيد في الفيتيس. داكور، يعني هنا باش تبدل الفيتيس نتاعي باش تولي تمشي يا تزرب يا لا. مي لا دوغي سي لا دوغي دو لوديو. داكور، بي دونك هنا كان عندنا افي دو فوندو نحيناه. اون اوتر شوز، ريتو الفيديو اللي جبناها هذيا كنا نجمو نخدموها في اكرون بارتاجي. ما وصلنا حتى الاليمون اليمون فيهم الفيس اوف. ها واش نكتب هنا فيس ما مش في اليمون في في اليمون لا في في فيس اوف في فوالا في لي في الفيس اوف. داكور، يمشي لوج على الوجه اذا فما وجه في الحكايه ويردها ونحط يا اما دي سمايل والا نخليها بيكسيليزي. داكور، كنجربوها في البارتي الثانيه نتاع الاكتيفيتي. هنا عندنا قاعده حاجه واحده ما ليناهاش هي ليكرون بارتاجي. ليكرون بارتاجي تصلح كي يبدا عندي بلوزيور بارتي نحب نراهم او ميم طون. بلوزيور فيديو بلوزيور ايماج سوبر معناها مش سوبر بوزي مي افيشي بجنب بعضهم.
D'accord? Par exemple, si je prends celle-là, on a mis ou la vidéo, je vais l'écran partagé. Donc, il y a trois parties. 1, 2, 3. Donc, fait la partie 2, on a mis la vidéo. Il y a la vidéo. Hne, par exemple, je veux mon image, ou la tasweera okhra, ou elle a projet, donc, ça, c'est pour superposer, pour شسمها نحط تصاور بجنب بعضها وتكون الفيديو هذه كتخدم يعني هنا كان نحلها باش تخدم الفيديو هذه بيان سور هي جات مع الصوت نتاعها داكور دونك هنا اون دو فير اتونسيون من الصوت اللي عندنا لوط اللي قاعد يخدم دونك هنا الصوت باش يقف هنا جوست باش نشوفوا خدمتنا هنا انه كيفاش juste pour voir la vidéo dans cette partie kaho je fais le partie école par exemple les effets trois vidéos donc il y a trois vidéos je vais laisser ma vidéo quand je vais j'ai la vidéo l'autre heavy je fais le partie heavy يعني مش بلازم je mets des images je peux mettre des vidéos puis ma brave qu'est-ce qu'il nous reste les marinages et nous exporter donc كملت خدمت عملت les effets الحاجه اللي نعرفها اني باش نظهر حاجه لازم نحطها من فوق بالكل ريت انه تصويتي ما عادش تظهر دونك هنا نزيدها باش نعمل إيفي مع إيفي نحطو فوق بعضو تيتر مع تيتر فوق بعضو جو بو سوبربوزي دي فيديو فوق بعضهم جو بو سوبربوزي دي زيماج فوق بعضهم بور فير ان إيفي ان ترافاي دو مونتاج اون فوا كملت نعمل اكسبورتي في اكسبورتي دونك جو غارد انا ام بي 4 جو شوازي لو نون دو ما فيديو باغ اكزومبل هنايا ou la vidéo 2 on a retardé les paramètres les lignes ont mis la diapo fait la présentation donc et même encore l'on est optimal je trouve ça mal fait l'optimal chez et fait des binaires quand on a coulé mais il dit la quantité de données comme la qualité dit toi les ahsa d'accord coulé ma taille toi les kibira bilgdé je rajoute correct chauffe donc un échec à l'eau correct on chalit par exemple en 2 kilobits par seconde شوف انه تاهي 35 ميجا دونك باغ كونتخ لو كان نرجعها اوبتيمال ونخليه يحطها 7000 دونك تايب تولي 117 ميجا دونك معناها حتى الدوبل اكثر من الدوبل دونك تاي تكبر بالكدا دونك هنا سي با لا ريزوليسيون اللي باش تكبر في الوحده شوفوا انه حتى كيف نبدل في الريزوليسيون جو غارد توجور لا ميم تاي مي اللي يخلي التاي نتاع الفيديو تتبدل وتكبر سي لو ديبي داكور حتى هنا الفريكونس سي جوست معناها في الكاليتي نتاع في كيفاش يحضر الفيديو مي اللي يخلي التاي تتبدل سي لو ديبي بينير داكور وهنا كيما انا دي في لونكودور اون اوتيليز لو ديرني اللي هو الهاش 264 ب اون فوا جي تيرميني شوفوا انه نجم ديريكتومون نحطو نختار الفورمال يمشي على التليفون على ايفون على سامسونج على اكس بوكس على بي اس بي دونك يعطيني حتى لو فورمال اللي يمشي معاهم كيما نجم نهز ديريكتومون اليوتيوب جو مو كونيكت على اليوتيوب نعطي تيتر الفيديو نتاعي اون ديسكريبسيون ونعمل اكسبورتي ديريكتومون سافا اتر بوبليي في الشين نتاع ليليف هذيك يعني نربح برشا وقت كيما نجم نهز ديريكتومون جو غراف سور سي سور دي في دي D'accord, on compte hâtit un DVD, manière vierge, je fais le PC, et n'amène graver, graver un DVD. Bien, je vais utiliser le périphérique. On a exporter. Donc, il y a plusieurs options, behin barsha. Donc, il y en a qui n'aiment exporter. Puis à la taille ou quoi, donc je crois barsha, mais juste je n'arrive pas. Bichichen choy wakt. Ou ça barsha, il a la qualité kbira barsha, ou il a fama barsha saut, ou fama barsha taille. Donc ça peut prendre du temps.
Une fois il camelot, mais je vais abandonner. Une fois ça jolte, juste soit comme le résultat. Notre une vidéo, une vidéo MP4 de tel programme. Alors que qu'il s'agit de WFP. Ou tu vois une autre vidéo, mais fiche pas de filigrane. Yani, c'est vraiment craqué sans aucun problème. Donc, il y avait juste ce qu'on vient de faire. D'accord? Les effets, on peut faire tout. Hein. On peut ajouter des noms, des titres. Il y a comme les titres, je me suis dit bien. Passons à la deuxième partie. Nous avons une question sur quelque chose avant d'enregistrer l'écran PC où on achève les activités. Ou elle, on continue. Donc, s'il y a des questions, sinon, on continue avec Filmora. Pour faire, voilà, comme Lombard, on laisse le temps pour les questions. Donc, allez, je vais faire un nouveau projet. D'abord, je vais enregistrer ce projet. Donc, projet atelier. Hein? Et on va faire un nouveau. هنا نحب التلميذ يسجل خدمته يسجل خدمته وهو وهو مثلا عمل باي تري بيان وهو باغ اكزومبل عمل خدمه سكراتش باش يسجلها هنا داكور دونك كيس كو جو في فير جو في اتيليزي لو فيت دونجستري ليكرون دونك هيت نحلو احنا سكراتش نحلو اي خدمه فيه pour voir que je peux travailler et filmer et on va voir comment utiliser l'écran vert هذاك اللي باش نصور بيه ليليف يصور معناها روحه يحب السيلويت نتاعو تظهر سينو الباقي كل رينيه معناها سي سا ريست لو كوتي ارتستيك كومون اون فا اورغانيزي لو ترافاي كومون اون فا فير لي زيفي لو لوغو رينيه كومون اون اجوت ان لوغو اي كومون اون بو سوبرپوزي لي ايماج دونك اون شوازي باغ اكزومبل باغ اكزومبل لابيرانت او اي حاجه اخرى مثلا اللابيرانت باهي هذا ليكرون اللي انا نحب نصورو داكور دونك كيس كو جو في فير جو في فير انرجستري ايكرون بي سي باش تجينا كالفونيتر اللي حكينا عليها قبيله شنو خصها هذا بلان ايكرون وهنا كي نخليها كبلان ايكرون باش يخذ لي حتى الباغ اللوطانيه هذه وانا ما نحبش الباغ اللوطانية دي كتجي اللي فيها الوقت وفيها لي بروغرام المحلولين وكل دونك كيس كو جو في يا اما جو بيرسوناليز وانا نصور والا نعمل بلو سامبلومون حتى مع لي زيليف معناها واضحة فونيتر سيبل ونقول راهي حاشي بالفونيتر هذي هكا هو ديجا الكادر اون روج هذي برك حاشي به هكا ديجا وليت باللي بوان هكا بوان هنا وبوان هنا حتى كان البارتي هذي ما نحبش تظهر نجم نحيها هكا دونك جو برون كو مثلا الكود بركة باه اون فوا سي بون نجم نخلي صوتي يتكلم كيما نجم نحيه باغ اكزومبل ما عنديش ميكرو ولا فما برشا حس ولا بو امبورت لا ريزون نجم تكون شو اسمها هي اللعبة نتاعي فيها صوت نخليه ولا ما نحبوش الصوت يجي بالكل دونك هنا جي اوسي لا مان دو شونجي وكيما وريتكم قبيلة في كبارامتر اني نجم نبدل شنو نبدل دابور وين يتحط ما وسجل وين تحط ما نعرفش وين تحط يزمني نكون نعرف الدوسي اللي يحط فيه داكور اللي هو هنا يحط في ريكورد صحيح هو يزيدها ديريكتومون في الترافاي اما انا حاشي بيه باش نهزها في فلاش ولا نخدم به دونك يزمني نعرف انا جو تروف سيت فيديو دونك سا سي لا فريكونس لا كاليتي سي جو فو فوار لا سوري وعندي بالطبيعه هادو باش نستعملوهم بالكدا اللي هي اف 9 باش نخدموا بالاف 9 باه اون فوا سي بون هذا ريغلي Je clique à pour démarrer l'enregistrement et je démarre TestGIL. Donc, par exemple, Noiri Hack, Noiri Lab, nous fait instructions, redonne les instructions. Là, c'est pour Play.
Après, je vais montrer le code. Je vais vous le code de Pico. Alors, les variables score et vie. Alors, on a utilisé si, on a utilisé répéter. C'est le code de les objets à ramasser. Ou je peux montrer le code, etc. Pour l'arrière-plan, on a fait une partie de code pour basculer entre les arrière-plans, ajouter le son, etc. etc. Une fois on a gagné, on passe à l'arrière-plan, je vous ferai les arrière-plans, et là où je passe à l'arrière-plan winner. Une fois on a perdu, là on passe à game over, là on a travaillé ça avec le stylo, etc. Une fois qu'on a terminé le test, il y a deux possibilités. Il y a même l'un des barres l'autre, d'accord? Il y a même pas de tout. Ou elle est là à F9, donc elle chambre F9. Donc elle est F9, je dois off. Tout simplement, on a fait le test. Vous avez la vidéo qui est la vidéo qui est le projet. Et bien sûr, j'ai besoin d'un titre au début, au départ, puisque c'est un projet. Donc, je vais l'ouverture, je vais prendre celui-là, j'écris le nom de mon projet, par exemple, projet Scratch, voilà, projet sur labyrinthe, etc. Je peux ajouter mon nom, donc, c'est bon, et après, j'ajoute le média, le vidéo. Je correspond les deux manières avec le Khadma Liana Andy. Je vais imprimer écran à le Kimarina Kbila, Mathalan. Bon, je plein écran. Ce n'est pas grave. Quand je me plein écran pour montrer. Je juste scratch l'arrière. On a le choix. Juste à l'enregistrement. Vous voyez, la partie, il fait le haut-parleur, il fait le jeu. Mais qu'est-ce que je veux? C'est la partie qui fait le zahra. Mais quand je dis que le F9 est meilleur que ça, ne laissez pas la barre l'autre. Donc, on va couper jusqu'à ici, cette partie. Et puis, on coupe en deux parties, qui mérinent. Donc, toute partie, on la fait une seule. فن هنا وانا نلعب من الاول هكا قبل علاش هذا نعمله في الديكوباج سي بور جوي لي بور جوي لي ترانزيسيون هكا ولا دونك هذه من بعد باش نحط مثلا انا رابيد فوالا هنا باش نبدا نوري في الكود نتاع دو بيكو كل بارتي فوالا جو ديفيز افان دو فير لي ترانزيسيون هذاك لو بوت هنا c'est de faire les transitions entre les parties. B, je vais revenir à importer. Je vais importer un logo. Comme on a dit. Le logo, allez, je vais mettre autre chose. Donc, je vais mettre ici. Ou qu'il a dans la vidéo. Voilà. Ou je vais mettre ici. Okay. Que c'est un travail avec Scratch, ou ici, comme on veut, on peut toujours modifier la taille. Mais qu'est-ce que je peux faire sur cette partie? Je vais mettre ici, on a le choix de mettre où on veut. Et je vais cliquer deux fois sur elle, et ma composition. Je fais un mode de fusion. Ou là, quand je vais choisir obscurure, je vais choisir quel fond la bière. D'accord? Donc, quand j'ai un fond, je vais choisir un par exemple, je vais choisir un fond la bière. Il se peut nous aider à aller voir que je vais choisir un traitement d'image. Alors que c'est juste un clic. Le fait d'obscurure cette image.
Ouais, de mettre le produit. Donc, avec les deux. Tout simplement, réveil. Bien sûr, je n'en ai rien, il y a des mouvements, mais je me rallie à quelqu'un. Tout simplement, radia. D'accord? Et j'ajoute mes transitions. Une fois à Marachafo, ça va devenir un travail assez simple. Juste, une partie marsos. D'accord? Pour le son kif-kif, on va détacher le son. Je préfère et nous ne je des parties. On le fait et on le fait en cadenas avec un sacre ou kiffent le ou déjà voilà trouve trouve donc on va supprimer je vais cliquer par le bouton droit et je vais supprimer cette piste. Je fais ça. Je piste vide. Donc, on va ouvrir le gestionnaire de piste. L'idée, piste audio. Il y a des pistes qu'on peut ajouter. D'accord? Bon, j'arrive pas à supprimer ce piste, donc j'ai pas le choix. Donc Odima il garde un piste audio, c'est pour cela. Donc je suis obligée de faire ainsi. Kenze, j'ai un piste wahdir, deux pistes audio wahdir. Je joue l'audio, avec les audios les qu'on a yatihom je joue le son هذا. Je voulais bien faire ça. Ok, on a tawa la main de la supprimer. Bien, mais kenze, on a khatra une seule. Voilà, supprimer piste hadik et on garde le son que je venais à b qu'il a donc le خدمه هي juste هنا comment enregistrer mais il est وانا نحب نزيد تصويرتي وين وبطبيعه مش تصويرتي انا اصلا نتكلم donc je قلت لهم يسجلوا رواحهم تليفوناتهم وراهم écran لون واحد ما يلزموش يكون فيه زوز الوان لون واحد par exemple اخضر ou peu importe la couleur d'accord. هذه انا عملتها في الصاله جوست عملت فيديو صغيره برك جوست باش نوريكم كيفاش تخدم معناه دونك هنا جو في امبورتي لا بتيت سيكونس كو جي فيت مش عارفه وين في تيلي شارجمون جو كرو فوالا هذه عملتها في الصاله خاطر عندي ريدو اخضر كنت نجم نعمل وراء الحيط حتى هذاك لازم كنت نجم نخدم عليه mais quand même خدمت معناها ça donne le résultat صحيح ورايا شباك donc الكولور مش اخضر بالكدا مي ديما يراه يعني هو il est très sensible les couleurs donc انا par exemple هي البارتي هذه نحبها تجي هنا نحب الفرق في البارتي هذه لي تو مش كل التصوير اللوجو هذا اللوجو هذا باش طلعوه الفوق بالكل خاطر نحبو ديما يظهر وهذا باش نهبطوه هنا et celui-là on va le supprimer يعني je peux travailler avec les pistes comme je veux. Donc, ce piste, on le supprime. B. هذا اللي هو فيه الفيديو نتاعي فيه اكران اخضر كنا نجم نجيبو اكران اخضر من شو اسمه هاو هيت نخدموها هنا جوست باش نوريكم بارتي وتو نرجعو باش نجي هنا ديجا ريتوها انتوما في امبورتي انا عندي اكران اخضر جبته من الانترنت من كسيت بيكسابي كتبت اكران فيغ طلع لي الاكران فيغ هذا. D'accord? Qu'est-ce que je peux faire? Les vidéos fibrades, mais c'est pas grave, juste pour vous montrer. Fifi Mora. Elle dit que j'ai regardé le rideau, même si elle a fait deux couleurs. D'accord? Donc, il y a une autre vidéo. Par exemple, la nerf casserie, elle dit que... Rire, heavy. Donc, il y a une vidéo, je vais faire une vidéo. Je vais mettre une vidéo. D'accord? Ou je vais l'écran vert. Je vais tout faire. Je vais mettre l'écran vert. L'écran vert, mais je vais mettre la vidéo. Et quand je vais faire la partie de la chazra, d'accord?
داكور بغيت نجربوها جوست على البارتي هذه نجم بالطبيعه نحطها على الفيديو الكل ما تجيش على الفيديو الكل لازمني نعاود نجيبها مره اخرى هنا خاطر الجوغي نتاعها قصيره باهي دونك باش ناخذ انا ليكرون فيغ هذايا هاكم تشوفوا فيه هنا ونحط الفيديو في كل بارتي الخضراء هذاك هو اون فيت ايكرون فيغ كيفاش Donc, je peux juste, bouton droit, écran vert. Voilà, je me mets les outils pour. Donc, écran vert, hein? Et directement, il a détecté la couleur, déjà. On a ha. Donc, hein, fi chroma key, hein, j'ai choisi la couleur. Là, quand j'ai, mouche, akhdar, quand je me mets azrak. Et on a sawur, tu auras écran azrak. Ou sawur, tu auras الحيط ازرق مثلا تاع الساله ولا الريدو ولا البلاصه بالطبيعه ما نجمش نسجل وراء حاجات وراء شجره ولا وراء ناتور خاطر ما عادش نجم نحيه لازم كولور اونيك معناها كولور اوني داكور هنا روغاردي عندي لو ديكالاج ماهوش باش يظهر هنا باش خاطرها مخدومه التصويره مي لا فيديو باش تصير كان في البارتي هذه برك ها نشوفوها مع بعضنا لحظه بالله لحظه نحيو الاصوات C'est un piste TV. Trop chouette. Oui, donc on est bien ici. Ça saute avec ça que tenez, voilà. Et on est dans cette partie, les horides qu'on fait. Et nous, je me suis mis l'égypte écran vert, hazard, mais l'internet. Oui, je t'aime bien. Une partie, mais le chèdem tout. Hey, Hakkari, tout saute, ou un dos saute l'écran vert avec. Qui fait un égypte, ou un dos déjà saute en terre. Donc je peux toujours détacher le son. Dans un travail très très simple, on gère la cassant avec et je vais le couper, le supprimer. On attend juste à mettre en sourdine. Mais quand je me nahi, je me la wahd. Ou bien sur la vidéo, tu as fait l'écran avec un bac. D'accord? Bien. Ça, c'est l'écran vert. Je ne sais pas si c'est le roux, l'élève. Mais il y a beaucoup de gens qui disent qu'ils aiment nous voir dans la vidéo. Ils aiment la silhouette de moi, et ils aiment parler dans le projet. Comment on fait ? C'est le barche. Ou la chose, on dit qu'ils aiment nous voir dans l'écran vert. Je vais faire le son de moi. Détacher audio. Bien. Je vais aller le bouton droit. ساعه جو في لو ركادري اوكي ننزلوا عليه احنا هنا ريتو كيفاش الكريسي والدنيا دونك انا ما نحبش هكاك نحب كان البارتي هذه برك خاطر هذه مش باش ينحيها باش يخليها لي دونك كيفاش واش نعمل جو في ركادري سيت ايماج دونك ننزلوا على ركادري اللي استعملناها قبيله ريتو يعطيني راسيو دوريجين يحكم عليه الراسيو تاع التليفون هذه اللي صورت به وحتى هنا كي نجي ننقص هكا شوبشي يحصرني ديما بالفورمات طويل هذا وانا ما نحبش نحب ناخذها بالعرض هك دونك شي لازمني نبدل لو راسيو دونك شي نجي هنا لو راسيو شقول له نحب كيما انا نحب والا نحبها كبيره كيما شو اسمها كيما الفيديو نتاعي دونك شي نهز البارتي هذه ريتو كيفاش هتحصرت ما عندهاش دوتر بوسيبيليتي خاطر الفيديو نتاعي جاي بالطول دونك كيسكو جو في Je personnalise ou on met qui m'en a n'hab. Il y a quelque chose de 1000 fois. Cette partie, il fait l'akhdar avec. Donc, je fais OK. Après, je fais la partie. Qu'est-ce que je vais faire? Je vais cliquer par le bouton droit et faire écran vert. Déjà, j'aime l'écran vert. Mais je vais faire l'écran vert. Je vais faire l'écran vert. Donc, je vais faire le décalage. شو هنا نزيد في الديكالاج باش نتحصل كان على تصويرتي انا برك نحط مثلا في البارتي هذيا وباش نتكلم انا توا هنا باش نسجل بالميكرو حاج دونك جوست بارتي صغيره بالكداف بالميكرو باش نحيو الصوت نتاع الفيديو هذايا اون لو سوبريم نخليو صوت الاغنيه كي العاده ما انا فهمنا هذيك كيفاش نطيحو في الصوت وكل شيء اما هنا انا جوفي اجوتي دو لوديو باش يعملوا مي ميكساج ومن بعد معاهم يعني باش خليهم دوز اوديو مع بعض
Donc avec Scratch, j'ai utilisé plusieurs blocs pour jouer, moi faire le jeu, etc. Hein? Je peux faire peu importe, hein? Mais on a fait juste un enregistrement pour voir une image de mal vidéo avec. باهي باش نحيو شوية الصوت بالعاني هنا نطيحو فيه باش نسمعو الصوت نتاع لونغوجيسترمون اللي عملناه نجيو نقصو شوية نخليوه كيلفون بالطبيعة نجمو نقصوه نجيو كل بارتي هذيك نقصوه وانا هنا صوتي باش نعلي فيه اكثر فوالا ما يجيش واحد صوته قوي بالكدا ونشوف شنو تعطينا هل اللي عملناها احنا تو داكور دونك هي تجربوها باش تبدا هكا من الاول ما فماش ونجم بالطبيعة تبدا من دي الديبو دونك هنا انا قاعدة نقول في حاجة اخرى دونك ان تشوف انه نجم جو في لا كورديناسيون بالطبيعة يكون الجيستويل نتاعي ما يا اما ما نتحركش بالكل ونتكلم ونسجلها اون فيديو ونحطها اكران فير ولا اكران اوني ورايا باردون ومن بعد نسجل الاوديو وحده داكور اوكي العاده عندي هنا لو ميكسور اللي وريته لكم قبيله هذه هي لو ميكسور اوديو لا او جو سي جو في بلاي شو قداش عطاني هو من بارتي اللي فيهم الكل اللي يلقى فيهم الاوديو كل يحطهم دونك لحظه نرجعوا وين كنا هنا ونحلو لو ميكسور اوديو بالطبيعة هذا سيك دونك زين نحلوه لو ميكسور فوالا اي جو في فير جوي باش هوني نسمع في الصوت اللي يمشي شوفوا هنا الصوت باقي ما لقيتوش سي لوديو دو وين الصوت هذا يا صوتي انا وهنا صوت نتاع الوحده وننقص ونزيد من هنا حسب ما يظهر لي انا مويتي الصوت فانا هنا باش نقصه في الاوديو نتاع الوحده ونعاودوه هو ما فيهوش اوبسيونات برشا بور لو ميكساج جوست كومون ريغلي لو صون etc. D'accord? Ben, qu'est-ce qu'il nous reste sur Marine Chibelcol? C'est en fait Hne, Femme Hevia. Hevia, Louis Tosla, Nienne, j'ajoute Kilgmar, un marqueur. Rito, ça ne fait le parti, une hibnet kelle, un coup le fait à Haja, Nzid Kil parti, un marqueur. Hne, je clique sur un marqueur. On voit l'inarf. On a j'm hâte un sami, le marqueur avec. Y'a un nique de chrétien tikbira. J'y hne, un marqueur avec, on a t'y essen. مثلا هذه بيكو راني باش نحكي فيها على بيكو هذه راني باش نحكي فيها على شو اسمه هو هذاك بيريفيريك ولا سوبور دو ستوكاج باهي اوتخ شوز تجي مع لي مونتاج فيديو هنا نتاع باش يسجل خدمته ويعملها كل شيء انه تجي كتيبه من اللوطه تمشي فيها الترجمه نتاعو بلغه اخرى اللي هي نلقاها سامبلومون في تيتر Je peux faire un sous-titre. Sous-titrage, n'ta khadem. On a khadem. Tu veux que je mette le fouk. Je t'offre. Ou je n'ai pas de durée n'ta. Ou qu'elle est-ce qu'elle est-ce qu'elle est-ce Donc, je n'ai pas de partie autre n'est pas de. Ou fi kol partie, je n'ai pas de texte. Donc, n'est-ce pas. عندي البارتي نتاعي هنا نجم ننزل عليها وتراو انه ما عندهاش انيماسيون ريتو ما عندهاش انيماسيون والتلميذ يحبها تمشي كي الاخبار مثلا تمشي ال ديفي هذه اخر حاجه اون فوار افوار ان ال ديفي كومون اون بو فير سا خاطر باش يقول لي هاو فما كريدي دو فان سو تيتر سو تيتر سا فونكسيون وي مي دي فوا يا اما يقعد يجي مره واحده الكلو ما يجيش هكا ديفيلون كيفاش نعمل لوتر اوبسيون هذه نتاع ديفيلي جو برون ان تيتر هنا عادي ريتو من لي تيتر هذو باغ اكزومبل هذا ناخذ نحطه هنا اي جو في كليكي دوبل كليك عليه وباش نمشي لافونسي في افونسي في التيتر نتاعي باش نحي
استني ساعة نحيوها هنا قبل خير. هو لمحة فوق الكتيبة ما أنا نجم نشوفه. دونك نحي جو سو بخي اي جو سو بخي جو كليك دو فوا نمشي لافونسي. عندي البارتي هذه قاعده جو لا سوبريم من هنا ريتو كيفاش تتفسخ الوغ كي ما تفسختش من غاديك. كاسكو جو في فيغ انا باش نزيد بلاصه نكتب فيه هاك باش نصور انا بلاصه نتاع كيما نقولوا احنا اخبار لوط باش نصغر فيها هكا تخدم بالقدير هاي في لي بروجي نتاع هكا باش يعمل توتوريال ولا غيره. جو في شانجي لا كولور دو سو كادر كولور كولور فوالا دو لا فورم par exemple en gris, d'accord. Fait il y a titre hazard, je ne sais pas si je suis titre avec. Je vais mettre titre intérieur. Donc je vais cliquer sur T. On dirait, je vais écrire mon titre. Je n'ai jamais demandé des plusieurs modifications. Donc ça c'est mon titre. Maintenant le four de col. N'écoute pas je ne sais pas si. Donc maintenant je n'ai plus facile. Dans notre projet, donc maintenant utilisation des variables vie et score. Exemple, par exemple, initialisation, tout ce que je vais dire, hein, 3 points de suspension, travail. Fait avec Scratch 3. Taouin a écrit Hey, Haja Miho, selon son projet, il va écrire tout ce qu'il veut. Préparer, voilà, montage, monter, montage fait par Québec, Québec, hein? Etc. etc. Taouin, ce texte que j'ai écrit, Anahne, a dit la possibilité de changer les options Taouin, le format, je sais pas, il y a le police ou quoi. Tu fais une liste à tout. دونك انا نختار نحب نكتب هاند رايتنج نكتب اللي انا معناها تمشي مع الخدمه نتاعي داكور. دونك احنا غادي نختار اون كي سامبل نجم نبدل التايم نتاعها اون 16 باغ اكزومبل باش نجيب توا انا هنا هذه ونحطها هكا. شوف نجم نعمل عليها توا هنا في اومبر نحب نزيدها اومبر باغ اكزومبل que je garde en noir. Voilà. Ben, je peux toujours modifier la taille si ma la taille j'ai tenu dans le livre. Ben, toi, fi animation, toi, les tandis animation, par exemple, alors que c'est un sous-titrage, qui fait le sous-titrage, donc il va sous forme de rouleau, hakawale. Donc, il y a rouleau. دونك عندي يمشي يكتب بالحرف بالحرف. عندنا لو ستيل دو سينما الياتوار انسيري اون هو اون با انسيري غوش ا دروات رولو با فوالا رولو دروات اها رولو دروات. دونك جو كليك دو فوا اي ليفي سورا ابليكي هنا باش نعمل اوكي. فوالا ولات عندي اون بار جوست لوطا فيها الكتيبه نتاعي وفيها الخدمه نتاعي. دونك كي نحلها هنا بلان اكرون باش نشوفها باش نلقاها لوطا بالكل جي باش من بعد هذيا هكا. وهنا الكتيبه هذيك باش تجي تخدم قد ما انا باش نزيد الوقت هنا قد ما هي باش تجي في عقلها يعني لو طون نتاعها باش نتحكم فيه. شوفوا كيفاش باش تجينا une fois terminé je peux faire une autre juste plus nappe. Donc copier coller d'accord. Donc hein, copier bouton droit copier on gibe la tête de lecture et je vais faire coller. Je peux me faire édition coller voilà je peux coller tout simplement et je change le texte nta ah oui wali hatta hna le texte je m'badle. يعني انا يسوفي نخدمها مره ومن بعد تولي اكسيسيبل افيك لانيماسيون اللي انا تساعدني اللي هي نتاع لو ديفيلمون دو دروات ا غوش. فوالا اون برينسيپ ما نسيتش حتى شي فيه.
كان نسيت حاجة قولوا لي شنو هو حق فما هذه اديسيون ما هي بيدها تعطيك هي دوبل كليك اون فيت تعطيك لي بروبريتي وفما هذه زاد تجديد هي لا بريفيزواليزاسيون تعطي ريزولتا كيما نقولوا احنا بلو رابيد كرياسيون دو روندو بور اون ليكتور فلويد باش تجينا كاليتي باهيه باش كي نشوفوا الفيديو نشوفوها اون بون كاليتي اون بو سون باسي احنا ما حشناش حشنا نشوفوها اللي هي الانيماسيون بريغل اون فوا سي بون با جو ليكسبورت قعد حاجه اخرى باللي هنا في ميديا في ميديا في انرجستري عندكم دوبوي لا ويب كام دوبوي لا ويب كام سي لا ويب كام اون فيت يل فا اوفر لا ويب كام ويسجل روحو يتكلم وراه ليكرون فير ولا وراه اللي يحب هو وي يل بو ابري معناها لاجوتي تزيد هي بطبيعتها ديريكتومون هنايا ويخدم به داكور دونك هنا جو بو تريي بار تيب مثلا عندي بليزيور ميديا نجي هنا نعمل تريي بار تيب دونك شو اللي يحطو حطهم منظمين لي فيديو الاولانيين ابري لي ايماج ابري لي سون D'accord. Donc en principe Kamen pour les deux activités avec Filmora. Donc Khalikom Shaya Taiba Neslikom.